وكان قد اجتاز بأخواله بني عدي من الطائفة النجارية. نالika niku Said Abdullah niku dalam perjalanan menuju silaturahmi dumateng dulur-dulure ibuke nggih menika Bani Adi saking suku Najjar. Wa makatha fihim syahran saqiman yu'anuna suqmahu wa syakwa. Lah datang mriku Sayyid Abdullah menika nginep ngantos satu bulan mergo napa? Ya mergo sakit karena mungkin perjalanan jauh sehingga terus dirawat datang mriku. On. Walamma tamma min hamdihi 'ala ar-rajihi tis'atu asyhurin qamariyah. Nalika Kanjeng Nabi sampun sampurno dateng kandunganipun Sayyidah Aminah lajeng wa analiz zamani ayyan jali anhu sodah, lan sampun masanya lahir berarti pun sangang wulan punjul niki mendekati detik-detik. La hadara ummahu lailata maulidhi Asiyatu wa Maryamu fi niswatin minal hadiratil qudsiyah. Sayyidah Aminah dipun rawuhi dening Sayyidah Asiyah kalih Sayyidah Maryam lajeng diiringi kalih para bidadari-bidadari saking swarga. Wa akhadha al makhadu fa waladathu sallallahu alaihi wasallam nuran yatala'lahu sana. Ajeng mboten dangu Sayyidah Aminah menika zahiraken napa Kanjeng Nabi Muhammad yang bercahaya sangat cemerlang sehingga memenuhi seluruh angkasa raya. Ini lajeng diwaca wa muhayyan kasyamsi minka mudhi ulangsung nggih niki sing dimaksud wa muhayyan kasyamsi minka mudhi niku maksudipun napa cahaya terang bagaikan mentari yang dihidupkan asfarat anhu lailatun ghurra'u yang bersinar-sinar gitu. Cahayanya niku laksana bulan purnama. Lailatul maulidil ladzi kana lidini sururum biyau mihi wastiha'u. Kelahiranipun Kanjeng Nabi menika merupakan hari kejayaan yang diperoleh oleh Sayyidah Aminah. Nah, kejayaan ini malam tanalhun nisa'u, kejayaan yang belum pernah didapatkan oleh wanita-wanita lain selain Sayyidah Aminah. Wa atat qaumaha bi afdala mimma hamalat qabalu Maryamul ghurra'u. Putra sing dilairne niku wau langkung utama tinimbang putra ingkang dipun kandung dening Sayyidah Maryam ingkang lair saderengipun nggih menika sinten? Nabiullah Yesus, Nabiullah Isa alaihissalam. Gitu. Nah. Ben ora ngantuk. Nabi Yesus. Luweh utungka naminuhu fi tali'il kufri wabalun alaihimu wa wabau. Kelahiranipun Kanjeng Nabi menika
menurut pandangan orang kafir niku nopo dadi bencana dan malapetaka niku kanggone wong kafir. Makane nopo wong sing gak seneng apa acara maulid Nabi dengah malah niku berarti ini koncone niki wa tawalat napa niku wau maulidung kana min fi minhu fi thali'il kufri wa balun alaihimu wa wabau niki koncone wong kafir wa tawalat busyrul hawati fi anqad wulidal mustafa wa haqqal hana'u berita-berita kelahiranipun Kanjeng Nabi niku mengalir menyebar ke seluruh penjuru negeri dengan membawa sukacita yang sangat besar. Kabeh wong seneng kecuali wong kafir niku wong. Jeng, inilah kenapa para ulama hadza wa qad istahsana al-qiyamu 'inda dzikri maulidi syarifi a'immatun dawu riwayatin wa rawiyah. Di sinilah dalil di mana sebaiknya para hadirin niku berdiri menghormati kelahiranipun Kanjeng Nabi ketika membaca mahallul qiyam. Maka enek mahallul qiyam marhabanan niki. Niki riwayatnya sah bahwa yo sak donya wae menghormati kabeh. Nek gak kalau menghormati ulung sak niki kula jenengan napa niku enek tanggane lahiran mono ayo dangi-dangi lho gawak-gawakne sabun apa-apa ngono. Lah niki Kanjeng Nabi. Bener nek Kanjeng Nabi niku nggih mboten nate memperingati kelahirannya sendiri lah nyapa. Mosok Kanjeng Nabi happy birthday to you kan mungkin lah. Ya. Misale ya wis repot ngurus umat ki anu niku jahiliyah niku kan ya musuh yang merangi dan sebagainya surah koper ulang tak ulang tahun makanya ini kalau jenengan apa kalau orang ulama di paringi contoh mengerti kelahiranipun Kanjeng Nabi kok ogak sedoni Kanjeng Nabi ini kenapa karena yang diingat adalah sukacitanya. Lah nek sedone Kanjeng Nabi kan susah. Susah mosok ya selawatan anu tabu-tabuan kan ya ora, mung nangis-nangis. Ben ogak nangis-nangis sedih ya sing dipengeti napa kelahiranipun Kanjeng Nabi. Fatuba liman kana ta'zimuhu sallallahu alaihi wasallam ghayata maramihi wa marma. Bejo kemayangan kanggone wong kang duweni rasa hormat dumateng Kanjeng Nabi. Contone nggih simbolnya adalah ketika mahallul qiyam. Namun bukan hanya itu. Intine napa? In kuntum tuhibbunallaha fattabi'uni. Nek kowe rumangsa tresno marang Kanjeng Nabi marang Gusti Allah in kuntum tuhibbunallaha fattabi'uni maka itba'o marang ingsun Kanjeng Nabi lek pun ngoten yaghfir lakum dzunubakum wa yukaffir ankum sayyi'atikum nek pun itba Kanjeng Nabi rumangsa tresno dateng Gusti Allah lajeng derek tindak lampahe Kanjeng Nabi mongko bakal pikantuk pangapunten saking Allah
Subhanahu wa ta'ala dihapus kabeh dosa, termasuk ngaos niki, termasuk perintahipun Kanjeng Nabi. Thalabul ilmi fariidhatun ala kulli muslimin wa muslimati. Lek dateng mriki biasanya enten tambahane nika bar wa muhayyan nika Muhammadun basyarul lakal basyari, Muhammadun basyarul lakal basyari, bal huwa kal yaquti bainal hajari, bal huwa kal yaquti bainal hajari. Kanjeng Nabi Muhammad iku manungso, Kanjeng Nabi Muhammad iku manungso, nanging ora kaya lumrahe manungso, nanging ora kaya lumrahe manungso. Balik Kanjeng Nabi iku kaya inten, vokalise Mbah Din iki, vokalis kawakan iku. Balik Kanjeng Nabi iku kaya inten, kumpul karo jinis watu dudu inten, kumpul karo jinis watu dudu inten. Tambahane niku, niki cara ijazah ini pun saking Mbah Yai Khalil Bangkalan. Pun para hadirin sedaya, untuk memperpanjang waktu nggih, mboten mempersingkat waktu nggih, memperpanjang waktu napa menika ngerantos rawuhipun Mbah Yai Imron, monggo sareng-sareng maos Rotibul Kubro nggih. Biniyati li ridha illahi ta'ala wa li ridha rasulillahi sallallahu alaihi wasallam. Al-Fatiha. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanirrahim. Malik yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أحضرنا بالمصطفى صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين وأنصاره وأزواجه وذريته وجميع أهل بيته الطاهرين. شيء لله لهم الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلى إلى حضرتي شيخنا أستاذنا الكريم ربي روحنا الحبيب محمد لطفي بن علي بن هشام بن عمر بن طه بن حسن بن طه بن محمد بن طه بن محمد بن هشام بن أحمد بن يحيى بن حسن بن علي بن علوي بن محمد مولى الدويل بن علي بن علوي بن محمد الباقي المقدم بن علي بن محمد بن علوي
bin Abdullah bin Ahmad al-Muhajir bin Isa Naqib bin Muhammad Naqib bin Al-Radi bin Ja'far al-Sadi Muhammad al-Bagri سيدنا حسين بن سيدنا علي كرم الله وجهه بن سيدة فاطمة الزهراء بنت سيدنا محمد صلى الله عليه وسلم وصله وفروعه وذرية أهل بيته بشيخه وسنته وجماعة مريديه أن الله تعالى يعلي درجاتهم بالجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم بالدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثمينا جميع آبائنا وأمهاتنا بابائي بوكلو بانجنغان ستويو wajadatina wajadatina mbah-mbah kula panjang sedaya pun sepat piyambak-piyambak oh ikhwanina khawatina sri kula panjang sedaya ingkang sampun ngrumiyini kita jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minati min masyariqil ardi ila magharibiha min yaminha ila shimaliha wa min qafin ila qafin min ladun adama ila yaumil qiyamah khususan asy-syekh Muhammad Tahir Hasan Muhammad As'ad Hasan Muhammad Muslim Hasan Imam Safwan Hasan Muhammad Hasan Muhammad Ma'ad Hasan Ya Allah Syai'ul lillahi lahumul fatiha Bismillahirrahmanirrahim الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. هو الذي خلقكم من طين ثم قضى أجلا وأجل مسمى عنده ثم أنتم تمترون. وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم إني أسبحت وأمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن سيدنا محمدا صلى الله عليه وسلم عبدك ورسولك. الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور. يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبسيدنا محمد صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم.
اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم، اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم تسليما بقدر عظمة ذلك في كل وقت وحين. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم عدد ما علمت وزنة ما علمت وملء ما علمت. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم عدد ما علمت وزنة ما علمت وملء ما علمت. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم عدد ما علمت وزنة ما علمت وملء ما علمت. اللهم إني أسألك بك أن تصلي على سيدنا محمد وعلى سائر الأنبياء والمرسلين وعلى آلهم وصحبهم أجمعين، وأن تغفرني فيما مضى وتحفظني فيما بقي. اللهم إني أسألك بك أن تصلي على سيدنا محمد وعلى سائر الأنبياء والمرسلين وعلى آلهم وصحبهم أجمعين، وأن تغفر لي فيما مضى وتحفظني فيما بقي. اللهم إني أسألك بك أن تصلي على سيدنا محمد وعلى سائر الأنبياء والمرسلين وعلى آلهم وصحبهم أجمعين، وأن تغفر لي فيما مضى وتحفظني فيما بقي. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين، فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات.
اللهم اغفر أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، اللهم أصلح أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، اللهم استر أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، اللهم اجبر أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، اللهم فرج أمة سيدنا محمد صلى الله عليه وآله وسلم، فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبنا الله ونعم الوكيل، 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 حسبنا الله ونعم الوكيل. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا حي يا قيوم بك أستغيث لا إله إلا أنت، يا حي يا قيوم بك أستغيث لا إله إلا أنت، يا حي يا قيوم بك أستغيث لا إله إلا أنت. يا لطيف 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد وبحق سيدنا محمد وآل سيدنا محمد، أنت كفينا شر ما نخاف ونحذر. اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد وبحق سيدنا محمد وآل سيدنا محمد، أنت كفينا شر ما نخاف ونحذر. اللهم صل على سيدنا محمد وآل سيدنا محمد وبحق سيدنا محمد وآل سيدنا محمد، أنت كفينا شر ما نخاف ونحذر. يا حفيظ يا نصير يا وكيل يا الله، يا حفيظ يا نصير يا وكيل يا الله، يا حفيظ يا نصير يا وكيل يا الله.
أعوذ بكلمات الله التامات من شر ما خلق، أعوذ بكلمات الله التامات من شر ما خلق، أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. حسبي الله لديني، حسبي الله لما أهمني، حسبي الله لمن بغى علي، حسبي الله لمن حسدني، حسبي الله لمن كادني بسوء، حسبي الله عند الموت، حسبي الله عند المسألة في القبر، حسبي الله عند المسألة في الميزان، حسبي الله عند الحساب، حسبي الله عند الصراط، حسبي الله لا إله إلا هو عليه توكلت وإليه أنيب. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام، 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. اللهم لا تخزني يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. اللهم لا تخزني يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. اللهم لا تخزني يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عليم السر منا لا تهتك الستر عنا، وعافنا واعف عنا وكن لنا حيث كنا. يا عليم السر منا لا تهتك الستر عنا، وعافنا واعف عنا وكن لنا حيث كنا. يا عليم السر منا لا تهتك الستر عنا، وعافنا واعف عنا وكن لنا حيث كنا. يا الله بها، يا الله بها، يا الله بحسن الخاتمة. يا الله بها، يا الله بها، يا الله بحسن الخاتمة. يا الله بها، يا الله بها، يا الله بحسن الخاتمة. اللهم افعل بي وبهم عاجلا وآجلا في الدين والدنيا والآخرة ما أنت له أهل، ولا تفعل بنا يا مولانا ما نحن له أهل، إنك غفور حليم جواد كريم رؤوف رحيم. اللهم افعل بي وبهم عاجلا وآجلا في الدين والدنيا والآخرة ما أنت له أهل، ولا تفعل بنا يا مولانا ما نحن له أهل، إنك غفور حليم جواد كريم رؤوف رحيم. اللهم افعل بي وبهم عاجلا وآجلا في الدين والدنيا والآخرة ما أنت له أهل، ولا تفعل بنا يا مولانا ما نحن له أهل، إنك غفور حليم جواد كريم رؤوف رحيم. يا لطيفا بخلقه، يا عليما بخلقه، يا خبيرا بخلقه، انظر بنا يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا بخلقه، يا عليما بخلقه،
اغضب بنا يا لطيب يعني يا خبير يا لطيبا بخلقي يعني من بخلقي يا خبيرا بخلقي اغضب بنا يا لطيب يعني يا خبير يا لطيبا لم يزل اغضب بنا بما نزل إنك لطيب لم تزل اغضب بنا والمسلمين يا لطيبا لم يزل لم تزل اغضب بنا والمسلمين يا لطيبا لم يزل اغضب بنا فيما نزل إنك لطيب لم تزل اغضب بنا والمسلمين لا إله إلا الله الملك الحق المبين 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 محمد رسول الله صادق الوعد الأمين صلى الله عليه وآله وسلم في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله اللهم صل على سيدنا محمد الذي ملأت قلبه من جنانك وعينه من جمالك فأصبح فرحا وسرورا مؤيدا منصورا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا والحمد لله على ذلك اللهم صل على سيدنا محمد بحر أنوارك ومعدن أسرارك ولسان حجتك وعروس مملكاتك وإمام حضرتك وطراز ملكك وخزائن رحمتك وطريق شريعتك المتلذذ بتوحيدك إنسان عين الوجود والسبب في كل موجود عين أعيان خلقك المتقدم من نور ضيائك صلاة تدوم بدوامك وتبقى ببقائك لا منتهى لها دون علمك صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا رب العالمين اللهم صل على سيدنا محمد صلاة تكون لك بها رضا ولحقه أداء اللهم صل على سيدنا محمد صلاة تكون لك بها رضا ولحقه أداء اللهم صل على سيدنا محمد صلاة تكون لك بها رضا ولحقه أداء اللهم صل على سيدنا محمد صلاة تهب لنا بها منه أكمل الإمداد وفوق المراد في دار الدنيا وفي دار المعاد وعلى آله وصحبه وسلم وبارك بقدر عظمة ذاتك عدد ما علمت وزنة ما علمت وملء ما علمت اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه
جاه وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على من سميته ذاكرا حبيبا ومذكرا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته أحمد ومحمد وسيدا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته صابرا نبيا ومراكبا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته غالبا ورحيما وحليما سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته عاقبا كريما وحكيما سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته عدلا جوادا ومزملا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته قاسما ومهديا وهاديا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته شكورا وحريصا ومدثرا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته قائما حفيا وعبد الله سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته شهيدا بصيرا ومهديا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته باهيا نورا ومكيا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته شاكرا ووليا ونذيرا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته طاهرا صفيا ومختارا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته برهانا صحيحا وشريفا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته مسلما رؤوفا ورحيما سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته مؤمنا حريما ومدانيا أيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته قيما محمودا وحامدا سيدنا محمد رسول الله. اللهم صل على من سميته مصباحا آمرا وناهيا سيدنا محمد رسول الله. وصلى الله عليه وآله وصحبه وأزواجه وذريته وأهل بيته ورضي الله عن كل الصحابة أجمعين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الفاتحة حبيبنا شفينا رسول محمد بن عبد الله صلى الله عليه وسلم وأله أصحابه ذريته أن الله يعلي درجاتهم بالجنة وينفعنا بأصول وأنوارهم وعالم بالدين والدنيا والآخرة ويجعلنا من حزب من يرزق محبتهم ويضعفنا على مرضهم ويحشرنا في زمرتهم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
أمر أبي صلى الله عليه وسلم بن حسن بن يحيى وسلفهم وفضعهم وذوي الحقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرحمهم ويعلي درجاتهم بالجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بالنية القبول والوصول حصول تمام السؤل ومأمول وصلاح الشأن الظاهر وباطنا في الدين والدنيا والآخرة تافعة لكل شر جالبة لكل خير لنا ولوالدينا لأولادنا ولأحبابنا مشايخنا في الدين مع اللطف والعافية وعلى نية أن الله ينور قلوبنا قالبنا مع التقى الهدى والعفة والموت على دين الإسلام بلا محنة ولا امتحان بجاه ولد عدنان جامعة لكل النيات الصالحة وزيادة محبة في شرف الحبيب محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك. ولك الحمد قبل الرضا ولك الحمد حتى ترضى ولك الحمد اذا رضيت ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد في الاولين وصل وسلم على سيدنا محمد في الاخرين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى ترث الأرض ومن عليها وأنت خير الوارثين. اللهم إنا نستحفظك ونستودعك أدياننا وأبداننا وأنفسنا وأهلنا أولادنا وأموالنا وكل شيء أضيدنا. اللهم اجعلنا وإياكم في كنفك وأمانك وجوارك وعيادك من كل شيطان مريد وجبار عنيد وذيع وذي بغن من شر كل ذي شر إنك على كل شيء قدير. اللهم اجعلنا وإياهم بالعافية والسلامة وحققنا وإياهم بالتقوى والاستقامة وأعذنا وإياهم من موجبات الندامة بالحال والمال إنك سميع الدعاء. اللهم اغفر لنا ولوالدينا ولأولادنا ولمشايخنا في الدين ولمعلمينا وأصحابنا ومن أحبنا فيك ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. وصل اللهم بجمالك وجنانك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم ارزقنا كمال المتابعة له ظاهرا وباطنا يا أرحم الراحمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. السلام عليكم ورحمة الله وبركاته.